ملكيات الدولة يبر أي على تقرح الشوابري يرسب علي عين البنت وش شيء النف وقصود الشيء هذه يا عصام الصبا يا عبد الله رب يا رجال عليك بقى بدي يودي هدي ملكيات دي ندي بلا دونه إيه قال يا ده عين البنت إلى وش شيء ما لين ودينا حسابين قدام بين أقول لك صعدة بل هاجي لكو صعدة ويه هدبا نمالك هدبا صعطان باني إباري إدين دليلين إيه بل هدبا نقايست هبرش علينا نفهم بين شيء أقوان ير ير ونين تشاناني دالاي اسمين دا اسم كيلوني شرين دالا اندى بيالي ديمينة دو كوغرا دي كوران كاهيستا غير شكيل ما قدر ساقاهيستا لابا ما يهيستا هدالكي سلطان سعيد ergeysa kala bisaga haysta maxaa haysta asli mayd business gaadi saga haysta maxaa haysta diyaaradaha gaaga haysta ninka waxa kugu sameeyay ayaan u shaqeeyaa ee dadkayga ma taday ayaan inta isaa weeyso dema ha bar jacayl waa wax kale weey ilaahay baan kugu dhaariyay ninka sida ku galay ee waxaagii haysta ee sidee ku gelaya hada ma aha cid kala reer kuuma iman wayna bihi demir kumiyano isine markan ilma ismaan dacso oo iyo arko ama ay ga soo horbaxaan miyana damqanay miyana agoonahay miyana xiliga saare kama hadli kara maxay ka hadlaya garay ci jawaab الكوار والبهنتي وشوى بدكان كاجا جود والإلهي بان كل هذا كوار إما كسلطان سعيد وحشوه وجريلي كركي واقف بحي إنجليز كوشوه وكيس كيتي الماضي ريا بالهابرش علوي حقافك وخبط سيا وعي إلى مدي النية مدي يا كشري أمانية ادرس كده كويد يدوني ايه اللي صوت درنا يو ايه كرادا رنتل وحكا مقن اقوان تادي الرد بقويس ديارة ده هدي من تلقى قادي من غير سمتروكي ووحي وقد قال لما ينا ينا تبوتاو وديارة تاني انا قلنو سيدك ساب خارد انا وش حسن وقد قال لما وطالك عمرسا لسانو ادي قونا هالكاسات البحث انتو قاقاقي ما هي الإمارات ما هي إمارات إيرلين ما هي السعودية إيرلين ما هي دول لا بدي أردو أبرز على الكونترات كويستي ولا كذا مركب محان حقاني دقي يعني إلى هي وحكومة وصل لي دقان كاجة إيوه إيوه برسوني بس واقف صديق. ألو. السلام عليكم. عليكم السلام. يوم يكن جينا دبي رأي ولا يفكها الله ذا. إيه. يعني كنوا حبيبان. يا. وضع. بقى كل هلا يعني شو جا شو بيو ورث مال إنه هرتش على كل هلا. آه سيدة. وهم كويتين إياه. إيه نعم. سؤال بكوت الله اي نين بلادر ما انت وحن كويدين نين خبر اولا نين غرحج سا هادليا و خولا هادليا خبر اول او واخا دخييا اي نين خبر جيله با جوابيه اي و اثر ليا بلخ ادهر و خا هادليا دغيسو نين دول باهانتا با الله هادليا مامو كاغلا هادليا اي نين خبر جيله با جوابيه دي هور تارو اند غاد يا سيانو هونو يا كودة تيلار برشون أصلاً لا حقوق ديني ديني يوتيوب جون سواه الله هرتع محمد بكرة أحمد فرحه محمد أحمد هاي بدر ما شاء الله وعي وشو سوق الله يسوع أنا أبتدون بنا هاي وضو من مشاكل أنا شو تبي حوالين الأول هاي يا بكرة تيو
هل كسرت كم حسن إسحاق حقا كسر عيا ردير يا هذا راعي أنا هو وسكولي ما نيجي وسكولي من ما يسدي أنا راح كوري ها إلى أن تدروان لقي وضعك تباك هو هاي war wada wada waxa iga sheekay reerka reerka iga sheekay waxaan wada waxaan doonayaa ila habar jaclaatay inaad ka hadasho waxa aad dhaqankan aynaan lahayn in la soo baxnay aduu markoo la reer bibraha iyo bibraha ku dhashay ku barbaaray jaamacad iyo toobka dhisa habar bibraha degan ci koode way oo ay guru ciitaa in ko guru hoy ciitaa oo dhorta aluu waxna yar oo xusuu wadani ku jirtay ururka ka soo baxay 2012 labiye toosho aha way ilaalo tobankii ilaalo odii lumaa gurada wada soo saaray waxa anaga taag gaabay ina taag gaabay ugu soo dhigay ninka tamraad way anigu yahay wasaarad dulista wala ka shaqayn jiray way diyaaradii ninka war pero saam musaba tan qabsan leegi iyo ina xajidad tiigi waka waa ma dhageysta codka kor u qaad codka kor u qaad alu wataarada dowladda ay wadaan shaqayn jiray haye nin daa habar xalaal ah ayuu sii sigeen bisimaga uu war saarada nin habar xalaal ah ayuu sii ka ah waaye lama waxaan sawir qoro shaqada wala geeri waaye arba qadi guru waan qabtay fuul waaye waxa weeye in xirtan iyo in ma wataarada madaxweynaha jiraan la xiriiray uu soo noqo adeer wala hadlay ee waxa qulay meesha weyn leegay iyo darsamay aniga iyo afar axmed faarax oo saddex reer beediyeen ha yimid reer raaja ha ayay la dareeriyo maqla way ta iyadaa tii aan taa ka tirsanayo ilaahay facebook igu ma jirto whatsappkaaga la marqaan odayaal leef ku jira ka soo qabteen haye odayaa habar jiraan la yaabanahay inay day weelayeen inay filin in la taageey haye waxay ku qabto eegay meesha sidaan la idinka dareeriyay waxa laale waxay ku qabaan aanay jirin ayay ummadu ugu soo horeeyaan san la yeelay ina reer mafaxumada inayna hadda mafaxumada Soomaalida inaga timka dadkeenii reer miyiga inaa gaajo u dhimanaya way anigu ka anigu wada qabay oo wada qabay oo kama qabtay anigu tan intoo bi qabo xubo bulu iyo ka xogaasinay way deegaanadeen aqoon faaraxa wariga lagu yara qaatay iyo rubiya iyo adduunana biyo ila deegaan way laakiin dhulka ayar gaabo iyo musoob korkii xumad ku deegaan iyo dhulka kale halka ha wallahi waa ugu bakhtiyaar bakhtiga xalaal askarta waxa lagu galaynaa in ha moodin kala saxay inaga ma aha ha midow ma baxaynaba qofkii aqoonida ka baxay abaartii orugu qaato ma yeeshay taa boqol muqaadanay boqol raad orugu qaadanaya way dadal caayn naga maaha gaacho gelis gaacho gelis yow waxa ku jig waxa adeero qoriga soo qoriga lagu ma qaramayn ha dhade inta qorigiisa iibsado haduu keeriyoon laws iyo timir iyo wax saaro oo ma tii yar gaibsan miyaru qababi qababi war haduu bi gurigiisa ka toob bi aad cadaadu qababiya waa kaade bal idi kale waa laydin xaari tii dowladda ayaa wada wallahi hadda ma fahmo tii lagu qabtay wasaaradda soo hesho abaneey dadyaro sidii jiraan bal laba dadjo wasaarad jooga meel la haysta taas oo jimli mid mooyi oo bloog tala nikeena wax qabo nikeena siyaasiga aro xal marxaad dad ku jira ma ka dad dad laga imaado ka sumo tarbiyo bal haye al marxaad wax sumo tarbiyo bal ma ka laga imaado bal nimo ma ka khatiga way waa ihiidi yarayde soolina xaqbaarax meen xidda maanta iga tayo badan iga tiro badan may magaleleya hor jacday magaleleya sax sax waxa weeye waxa inuu gumeeyo horta waa siyaasi waan kubbo ku sheegaya wallahi haddii ka qanaaday haddii ka xun tahay maanta ninka khabar jaha wuxuu qabtay horona uu qabanaya ee xoqo alood berberbergan jooga xoqo yaa doon doosan qasab ku soo magacaabay khabar aan ka boqoto waxa bal ka war kina xiniyaha la haya xiniyaha la haya bama xamal bukram soo musaab qor taa soo dadigi ha
محمد موسى محمد محمد بقى قاموه صح صح موسى موسى أبو كردك إلا بي إلا توبان وورالكي وحا قاري يعني ويقاري صح ملكوك لتجي مينو صح ما بعو عثمان بشقتين أو دولنمي شقتين أو إني كعيلة فون هريك جبيلة شوكا صمصمة صح والله يقول بالله يبرع كمشي قاري عيلة فين ها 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 نعم رجعي لك عذاب كدوري نعم والواحد ورميه اوغو بختي اوغو ديان جي تماها اه نيكو تهبو على الرجل سوحو ترو على حبو ترى صح اه اي ولكن لو حلو ترج ما كان نيكو دوري او نيكو ورجيه قال هاي سو يصير بالغو او انت بدانا اه يقول دوري ما انت لو هو تشرح يعني بالكور يسألني ما كان سياسي تايو سوق كوكو أسكي سنة يا وفي القصر عادي إسا ما قلت دخل واحد لقد أدعي كرحش عارف بسيك الروس لعمل هل قد أدعي صح إيه أنا نيك هبري ونسوي قرية ذا إني أحب أروح أنا نين حي حلو قرية يا راح أقول نيك أبلو بعدين أنا أحب أروح حلو قرية يا كجميلة تشامبيون قرية أنت دايما تعمل قرية ماي حقول قرية أنا هذا هل كان كيس تاجويدو جدود تيدا حسوق تيدا وحلو جشتو والله أريح أبو شعر قصو والله ورنتا حتى عنو سجيرة دي كل قل نك أربى الجبر من كل قل نك هبري ونصر جيسو كل قل يبرعه والله بنيت هذا دي قصو نقول أديرو ولبا أديرو ولبا أن كوت سيا كيتشان كها مكان سجيرة بس كفر يا ما دم وانا ما مالن سجال دوت يجي لو بلاه الله أحقور نك أبو شعر قصو ترى سوق رجسيبه النار وي صح افر بصدح بقول كبت صدح بقول كبت كمبال عيا ما هبط على عيا طوال على السوق هذا خبر اول ما بالخبر واستحنا اله لو اله لو واحد انا بقول لك حسوا حكونا هذا في سي بريد كاستر في سي بريد اذا كان خربا او يعني او يعني اللي فاض كنا انا يا فلان لو دعيه صح لبك لما تبتدي إلى نود حساب دونا يو لحوجة الناس يا شيني كبر أنا والله بالله الله إنا نشير دوني خبرت على الضمبو ولا أنا خبرت على أكل يكون بلاد بين وقوة ضعيع والله أنا نشير ما تشرسي ولا بدنا نفيس مخاطع أبوكو نعم نو ولا بحنا كدنا ماذا قلت يا صح خبرت على ما دي اللي موجود ها درس من اللي موجود ها وراك ودي اللي موجود ها وروح روح قلت جوابي سوام حي خبر أول بالدور يا كله كنت أحب أن أقول دوري أنا أسكو قدري بحيات دوري سعبين وحبا شو بحالي روانكو إلا الله برايو ها يديه إيه حاجة رمع إيه ها متك هلا دي روح اللي يلي واد عركتي سبينت سبينت واتقانا ها سمال كان واتقانا أوف أش عالي من لولي بالي من لولي ومحادي قوة قرانا إلا بطني
وادي قديري اكرك عيل كيسام كوشيغي وادي قيني يهودي ادو حتى صلو لانتان يهود كان وريدي وي وات قان سغو اوراد وارك وو يي دارو ودن اول فور شقلني تقالي وو غروش شغابا ما انت غوري تقرا يا دار وشو تاس على المرحله الاول كو وقطن انا وضل لي اركي كور دروتو كور يو بوست تن دوليا ها أدير أو مؤقتي أن إسلام هو إيه علي إيه حاشي ما علي مريحان أي واحد كتب من مشا يو أن هاي إنا دندن يو كودي أوكي ده واحد كتب هودكي إنا علي مريحان بيوتي ها واحد سريبلينا كده إيه ده واحد أبي يسجى أبي هي يدو والمدار روما هيه كادي كالو كبح يدر كادي كالي يوه سيجر كادي كالي هدو وايه تدي نوك بطلق انا انا روان انا واني قوت سفي هيه بالكور انكا احمد فارح مالك كرمه انتو افس بيلا ديكو ايه تدي ادارو انك هدى قاقي بادو نفكو هيا او ولي بالدمره دمره ولي بادر دمره ايه اديق وان كو قدي كرا لكن سهويدا اي ايددا او اي يمو دمره كان حالان عليكنا دقاقو وايو ادغو عيد عنا عيد عنتيا خدهل بوبتيا واخو خيليليا ما جيرو ييدو خدهل لما بوبيسو ما كرنسا نينكا كان دقاقو لا ايرو واختو سو ديدو كحلا كاميرات انما يرفع المصابه وتصوره انت تشكيري وبرس سرخان كيف يجي شو حقول في تصفاي فقول في تصفر ناس كله عيد بقول هو استلارو لو عشو ترى مين هو حيري بقى الموضوع عشان حدا واحد يقول تصفر ناس كله لا حد صار طبق هو هي قول لي الى هيك بدي بحوي واحد قوي حدا لا ناخذ على تيسو ما عشان فقور بقول في صمولو صح أنا ومن دريار هو اللي بعتشرنا هيبو كوري. ها هاي وراء النولان دونا. ولا الدنيا دوامو يرا حيو ولا النولان دونا حبيه كسيبل. نعم ولا سوكر ولا كسيبل إيه. أنا بقولتي سوكر صعدوا كوي مني. وسيركي ما يد دورت دار على عم يا هبر يوريت الأسواق فاق يسوس نوت دو بحشي بسكيل. ها. بسكيل ده نقول راح يحرو درتي. هاي. هاي هاي نقول مصاع ردي. نقول ده اللي بحقه بروح بدي. ها. لا يلا يحقون البيض وطن. وحق الحقون وطن البيض. علو حتى جدا بقول صور اشتاقوا. ها. لا يلا الله كرع ولا حقون أخذ فارحة ده جميلي. واه. هو ينبتر إنما ده يروحون تهريبي. ها. هو تهريبي بروح كتر برحمة ربي أبي. صح وحن دوني يا وريا إدقيسو إسكو غير روين نوال سوكين دليا وحينو الصمين إنا واحد شيغيسا وحا إنسايد كاكاشو صعودات شيغيسا إيا ريالك سيدة اللو بابييك إيا قديه باد توقتي أنو قادر شاقا كماليه دوش أوين مو إياني سيلايا أنو سيلايا ندير إديان شري هاي بالحبارتش على مركا مخراتبا بل سماشي سبنتي قرانا يو سمال كينا قرانا يو بل هبرج علي وحان قوضا واتا وحوري وسارد حداد صوهي الشان لابا انانو هبرج علي كشقيا انا قبصد بوش وكا يو بيلك وسارد كليا
والله بني لو هبرش عليك كشخ ليا ده صار شان يخبس دب ويلانك ما نقول بصاقة من أيوة بعد بروح أنا أكو قبطان طبيعي الشيء يا وحنا أكو قبطان لبعتين شربان هاي بوري ودركتان وحنا أكو قبطان بلا أدقو إيه الشيء وحنا دين قلنا يا مكا وحنا دين شيء بقول أحمد إيمان بالا اللي بقول كي بالاش oo isna hadlay aan idin sheego boqorkii baalasha oo isna hadlay aan idin geliyo heshiisoon maqlay oo midna ma jiro soomaad garan horan salaadii waxa uu lahaayeen beesha garan xajiis aan u tagno ee beesha garan xajiis maxaa laga doonayaa baa leeyahay soomaad garan oo markii hore baa isku khilaafay beesha garan xajiis ma hadal baa laga maqlay ma waxba yiraahdeen ma waxba yiraahdeen waan diidanay ma waxba yiraahdeen waan u yeelnay soomaad garan beeli markay tiraado go'aan ay qaadato yaa dee erge loogu tagaayee anagana faaga laga maqli maayo.